شحرور شكرا. سؤالي الأول هو أريد أن أفهم التناقض بين في الأول تقول لنا بأن لابد أن نبتعد من السنة لتفسير القرآن، وفيما بعد تقول أن الصلاة والزكاة نجد تفسيرها عند محمد. أريد أن أفهم هذا التناقض بين. والسؤال الثاني من فضلك هو لماذا تقنين الزواج المثلي بهذا التقنين نتجاوز حدود الله؟ شكرا. Vous voulez que je traduise la question? Ok. Oui, en fait, la première question, donc, c'était à propos de la sunna, parce que le professeur a dit qu'on n'avait pas besoin de la sunna pour comprendre le texte coranique, mais à la fin, effectivement, il avait dit qu'en ce qui concerne certains rites comme la prière, eh bien, il faut suivre la sunna, il faut suivre donc la tradition du prophète. Et la deuxième question, c'était par rapport au problème que lui pose justement la légalisation du mariage donc entre homosexuels. دائما كل التراثيين الوسط والمعتدل والأصولي يقول الكتاب والسنة، يقولون الكتاب والسنة ويحتجون بالصلاة والزكاة، ولكنهم ليسوا من أجل الصلاة والزكاة، من أجل الحجاب والدقن واللباس وكل ما فعله الرسول في حياته يعتبر جزء من الدين. وهذا قلت أن تقنين الحلال، تقييد وإطلاق الحلال اللي موجود بكل أهل الأرض هو ليس بدين بالأصل. يعني عندما قال الرسول المرأة تسافر مع محرم كان يضع قانون السفر وليس دين، قانون السفر للمرأة في ذاك الوقت لأنه كان صحراء ولازم الحديث. هم وضعوا تنظيم الحلال جزء من الدين وسموه سنة نبوية ويحتجون بذلك بالصلاة. أنا أقول وجدت مرجعية أن الصلاة والزكاة فقط only في آية تقول 56 بسورة النور، ولولا لما قبلت، وقول وأقيموا الصلاة وآتوا الزكاة، فبالزاي وأطيعوا الرسول لعلكم ترحمون. يعني هو قالنا أنه بس هذول التنتين خذوها من الرسول وليس أكثر، وليس أكثر. هم يريدون أن يأخذوا كل شيء، اللباس والطلاق وكل شيء قالوا وكل شيء فعله، حتى نقضوا المصحف أصلا. يعني في المواريث المصحف كله ما له معنى أمام الفقهاء. وضعوا قيادته للمجتمع في ذاك الوقت هي جزء أساسي من الدين إن لم تكن الدين كله. هذه واحدة. الزواج المثلي قال تعالى ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن، هذه من المحرمات، هذه من حاكمية الله. وقال إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تقولوا على الله ما لم ينزل به سلطانا وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون. هذه تحتاج إلى تفصيل. قال واللاتي يأتين الفاحشة من نسائكم فاشهدوا عليهن 4 منكم، يتكلم عن السحاق. واللذان يأتيانها منكم يتكلم عن اللواط ويتكلم عن الجماع ولا تقربوا الزنا إنه كان فاحشة. فالسبب الفاحشة ممكن تفتكر بكل مجتمعات الأرض يوجد مثليين، أنا لا أنكر ذلك، ولكن أقول تقنين، لأن المثليين هو خياره، كونه خياره هو ليس من مهمة الدولة إرسال الناس إلى الجنة، مو مهمة الدولة، ولا مهمة الدولة منع الناس عن النار، ولكن تقنين الزواج المثلي في تعدي، إنه أنت شرعت له بينما هو محرم فقط. من هنا أرى أن هذا تجاوز. أما وجوده والدولة ما تتدخل فيه هذا شأن شخصي وبينه لربه، أوكي ما في مشكلة. Je traduis pour la salle rapidement. Donc à propos donc de la première question,
Les lois effectivement apportées par le prophète relèvent de l'époque. Ce sont des lois civiles, des lois visant à réglementant donc la vie des gens de l'époque. Mais il y a eu une tendance dans l'histoire à les transformer, à les sacraliser, donc à les transformer en lois incarnant en quelque sorte l'islam et la conduite du prophète, d'où l'attachement donc aux signes vestimentaires ou bien à certaines règles relatives par exemple à l'héritage ou bien à certaines visions de la femme. Donc tout cela pour lui ne fait pas partie de la religion. La seule mention dans laquelle il y a donc l'injonction coranique de suivre le prophète, donc en termes de religion, c'est de pratiquer la prière et de donner l'aumône. Donc ça, c'est la réponse du professeur. En ce qui concerne le mariage homosexuel, l'idée c'est que l'État ne doit pas intervenir pour légiférer sur un point qui a été donc considéré dans le texte coranique comme faisant partie des turpitudes, al-fawahish, ou bien des interdits, des péchés qu'il ne faudrait pas donc commettre. Donc cela peut être pratiqué effectivement, que ce soit l'adultère ou l'homosexualité féminine ou masculine. Donc cela peut être pratiqué à titre personnel, mais il ne faut pas que l'État intervienne pour donc rendre légal ce type d'union. Merci. Encore une question, et je vous demanderai d'être bref, parce que nous devons déjeuner à 1h. Voilà, autrement... السلام عليكم. مرحبا بك الأخ محمود، أستاذ العظيم. قرأت عنك محمد شحروف. قرأت لك الكتاب والقرآن، وأنصت لقاءات كثيرة. عندي سؤال أو 3 أسئلة مركبة. أول شيء أعجبني هو التفريق بين المقامات، مقام الرسول ومقام النبي ومقام الرجل. ولكن حينما الله سبحانه وتعالى في القرآن يقول يا أيها النبي حرض المؤمنين، يعني يفتيه، يعني وكأن النبي يعني لن يكون، هل في هذه الحالة سيكون معصوما أم لا؟ إذا تلقى الأمر حتى من مقام النبوة يا أيها النبي حرض المؤمنين على القتال، بمعنى هل سيحاسب؟ هنا قلت الرسول ربما لا يحاسب رسول، لا مجتهد كان مو معصوم، مش نعم مو معصوم، النبي غير معصوم، ولكن في هذه الشغلة حرض يا أيها النبي حرض المؤمنين على القتال، سيحاسب في يعني هل من المطلوب؟ مكتوب أولا، واضح سؤالك، في شيء بالقرآن أغفلوه التراثيين، والمرحوم نصر حامد أبو زيد والدكتور حسن طرحوا مرة تاريخية النص، بينما هي ليست كذلك، هي فيها شيء من الحقيقة. هناك شيء اسمه القصص القرآني، ما في شيء نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبل. القرآن قصص، في موسى، في آدم، وفي عيسى. طيب محمد ما له حصة؟ إذن سورة التوبة كلها والأنفال وهذه الآيات لا يوجد فيها شريعة، لا يوجد فيها شريعة، عبارة عن قصص قرآني، مو هيستوريكال، اتس هيستوري تماما، قصص موسى قصص. هذه بعد حدوثها دخلت في تاريخ الحتمية وتأرشفت في الإمام المبين فصارت قرآن، أي أنه الآن حصلت ما لك يد فيها، ما بتقدر تساوي شيء. القصص الرسول كان ينبذه، بس مع آلية التحريض هو كان يحطها، انه كيف بدي احرضه. 2 كان يطلب منه البيعة كثير مهمة هي، انه يعني هو ما اعتبر انه رسالته انه تعطيه شرعية، ما اعتبر انه بده يقود الناس، لازم الناس توافق على قيادته له، فنفسه هو طلب البيعة. 2 كثير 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 شغلة مهمة نعرفها بالقصص المحمدي. الآن هلا في عندي كتاب بدي طالعه اسمه القصص المحمدي، لأنه هذا مو دين، اتس هيستوري، ولا يوجد منه أحكام شرعية. هي مشكلة الأصوليين، هون مشكلتهم بسورة التوبة
وهذا مش عم ياخذوا منها احكام شرعيه، هي لا يؤخذ، هي هيستوري تاريخ، مثل قصه موسى تماما. يؤخذ منها العبر، يؤخذ منها الويزدم. شو عم يقول لك؟ عم يقول لك تاسيس دوله ما يمكن استعمال القوه، وهكذا كان كل اهل الارض عندما تاسست استعملت القوه، وهو ليس بدعا من الناس استعمل القوة في تأسيس دولة، ولكن ليس الدين، ليس بتأسيس الدين. لسبب ما بصير تقول دولة إسلامية، الإسلام موجود بكل أهل الأرض، شلون بدك تحصر الإسلام؟ ما بينحصر. ما بصير تقول دولة إسلامية إطلاقا، ولكن تقول الإسلام عالمي، الإسلام منتشر، الإسلام لا تحده دولة، لا تحده دولة مصر. أما تحويل الإسلام إلى سلوكيات قام بها الرسول في تنظيم المدينة والقتال، قاتل مضبوط، بدي أسس دولة. يعني وين المشكلة؟ بيسمك أسس دولة، وكل ما الدول تأسست استعملت فيها القوة، وهو كذلك، ولكنها استعملها من مقام النبوة. يعني داود دخل معركة كنبي مو كرسول، كنبي دخل معركة مو كرسول. هذا المقام اللي هن سموه سنة نبوية هو ليست سنة نبوية، السنة النبوية سنة تاريخية. أنت ما تدرس سنة نبوية تدرس تاريخ، وكل شيء. والشريعة اللي أخذينها هلا الشريعة الإسلامية 80% منها أنمو أكثر هو تنظيم الرسول لمجتمعه في المدينة المنورة، سموه شريعة إسلامية، وهو تنظيم الحلال، وهو أصلا ليس بدين. لا ثابت تلاقي كتب الفقه هيك. ما ممكن يقول له قاتل الرسول، مستحيل. اما الاسوه هو لقد كان لكم في رسول الله اسوه حسنه، هو الاسوه لليوم كرسول هو اسوه لي لليوم. هو صلى وزكى كرسول ممكن. Je traduis rapidement. Oui, juste. Je traduis rapidement. Je traduis comme ça, c'est tout frais. Justement, la question est portée sur un verset coranique faisant partie de la sourate 9, donc le repentir, qui parle en fait de la guerre, principalement, qui codifie la question de la guerre en islam. Donc le verset dit « Ô prophète, exhorte les croyants au combat », donc la traduction française. Et le professeur Shahroun, d'où la question, le rôle de la prophétie, donc l'exemple du prophète en tant que chef militaire, chef de guerre, dans ce passage du texte coranique. La réponse du professeur Shahroun, c'était de dire que ces récits, ces chroniques décrivant les faits militaires du prophète doivent être considérés comme tels, c'est-à-dire comme des récits de guerre, et non pas donc comme relevant de l'histoire, des chroniques historiques tout simplement, et non pas comme, si vous voulez, des passages ayant une intention légiférante, c'est-à-dire de se transformer en loi codifiant la guerre et la paix en islam. Donc pour lui, en fait, cela ne fait pas partie en quelque sorte de la mission du prophète, donc en tant que messager, elle fait partie de sa mission en tant que chef. Donc on revient à la distinction initiale entre le prophète et le messager qu'il a énoncé tout à l'heure. أكمل سؤال في هذا السؤال الآخر. حينما تكلمت على قضية التحريم. نعم. التحريم في لقاء سابق لك قلت بأن التحريم شمولي وأبدي. صح. يعني يحتاج إلى رسول. صح. لهلا نعم، ولكن تحدثت كذا عن التراكم القيمي. السؤال: ألا يستطيع الإنسان الآن مع التراكم المعرفي والتكنولوجي أنه ليس مجبر بأن ننتظر رسول لكي نتجاوز سقف التحريم؟ أنا أقول الله سبحانه وتعالى يقول، ربما يكون الاعتقاد خاطئ، الله يقول وتبارك الله أحسن الخالقين. أنا أتحدث من مقام الخلق، يعني في خالقين آخرين ولكن أحسنهم. الإنسان له صفة الخلق، نرى في الأشياء سيارات طائرات وهو يبحث سقف كلمة. ألسنا نفهم بأن نقول بأن البداية كانت القرآن وممكن تجاوزه، يعطينا الخطوط والطريق. السؤال الآخر: حينما وقفت على مشهد عظيم بين الله سبحانه وتعالى والملائكة والشيطان، صفة الشيطان، حينما الله سبحانه وتعالى أمر الملائكة أن تسجد لآدم فرفض الشيطان. الفكرة التي استفدت منها أنا لا يبغى بيتها هو الرفض أو النقد،
وحينما نرى في التراث العربي الإسلامي حتى اليساريين نسميهم من أهل الشيطان، الزنادقة وكذا. حتى قضية الحديث لا تأكل بالشمال فإن الشيطان يأكل بالشمال. حتى فاختلف علينا حتى قضية النقد غير مسموح به في التراث الإسلامي. لذلك نقول حتى على طريقة عادل الإمام لا تناقش يا أخي علي، لا تجادل ولا تناقش. هذه يعني ما هو العبرة التي يمكن أن نستفيد منها من هذا المقام؟ حينما الشيطان رفض، الله قبل المعارضة. يجب أن نكون شياطين. فكيف أنا نقبل وأنا لا، أنا أخذها من الطرف الثاني، أن الله سبحانه وتعالى قبل المعارضة. وبالمناسبة يقولون أن الله قوله كثير مهم أن ننتبه له، أن الله قوله الحق، ويحق الله الحق بكلماته. كيف الله بيقول لإبليس وإبليس ما بيسود، بينما قوله الحق، والحق ما يعني كويس. الحق is objective truth. الحق هو objective being. هذا الحق، يعني السماء والأرض حق، يعني موجودة. أما الصلاة مو حق، والصوم مو حق. الصلاة حلال وحرام. الصدق مو حق، لأنه الصدق سلوك. فعندما قبل الله سبحانه وتعالى يأمر وينهى، وأوامره تطاع وتعصى، ولكن عندما يقول قوله الحق يعني بده يصير، ما في كلام. يعني مستحيل عن حكم شرعي يقول قال الله، إيه ما بالك؟ قال الله صوموا، يعني أهل الأرض تصوم كلها، ما لحالها بتوقف عن الأكل. ولكن بيقول لك أمر الله بالصوم، لا سام. وإذ قال ربك للملائكة قال يا إبليس ما منعك أن تسجد إذ أمرتك. وضحيت؟ الله قال للملائكة وأمر إبليس، ولم يقل لإبليس، لا أمره، لأنه الأمر يعصى، وأمره لكي يعصى، وأمره لكي يعصى، لكي يكون هناك تناقض، ولا يكون هناك جدلية بين الخطأ والصواب، وبين الحق والباطل، وبين الخير والشر. هذه الجدلية. الله خلق إبليس لسبب بسيطة، لو رب العالمين حط الشر إنه أنا بساوي الشر، بصير كل ما تلعن شر تلعن الله. أنا بحط لك نموذج الشر بإبليس، جاي تلعن إبليس. Alors, comment traduire? En fait, la question, elle portait sur un épisode fondateur, disons, de l'histoire de l'humanité, puisque c'est la narration de la création d'Adam, dans la sourate 2, qui s'intitule donc la vache, Al-Baqarah, et Dieu donne l'ordre au diable d'obéir donc à sa création, donc à l'homme, et Satan refuse. Donc un geste de désobéissance que notre ami, pour lequel notre ami cherche une explication. Donc moi je lui ai proposé, en même temps il disait que dans la tradition arabe ou musulmane, donc la désobéissance ou bien la critique n'est pas quelque chose de permis. Donc je lui ai proposé au passage que nous devenions tous des diables pour apprendre à désobéir. Bon, donc la réponse du professeur, c'est que donc l'acte d'obéir et de désobéir, c'est ce qui fonde justement la dichotomie du bien et du mal, c'est-à-dire qui crée un espace de la responsabilité ou bien de la liberté humaine, donc pour synthétiser un petit peu mes propos si j'ai bien compris, et donc le fait d'avoir désobéi a transformé donc le diable en symbole du mal, et c'est dans ce geste donc de désobéissance que l'homme apprend également à la fois à valoriser son statut, donc en tant qu'homme, en tant que création divine, mais aussi en tant qu'être capable donc de désobéir aussi et voilà, et d'être libre. مشان القيم، قلت لي قيم متراكمه. هذا السؤال صح الان، يعني انت الان في الالفيه الثالثه انه القيم امر مفروغ منه، صارت كل اهل الارض تعرفها. صح الكلام، لكن هل بالالفيه الثالثه قبل الميلاد هذه القيم كانت كذلك الان؟
أنت تتكلم الآن، ولكن هل كانت كذلك؟ إذا كان بشريعة حمورابي 33 عقوبة إعدام، 16 عقوبة جسدية، هذه القيم لم تكن موجودة، تراكمت عبر الزمن حتى أصبحت الآن أمر مفروغ منه، أصبحت الآن عالمية ومنتشرة، ويعني مثل ما بيقولوا it goes without saying، أمر يعني طبيعي جدا. والمحرمات أصلا 16 شدة الجمس فيها، ما هي كلها 16 عفوا 14. Bien, donc la première question, elle portait sur la question des valeurs, et le professeur donc, a insisté encore une fois sur la relativité de la compréhension des valeurs qui doivent être donc toujours soumises au contexte ou bien à l'horizon historique dans lequel nous vivons. D'où on revient donc à la distinction initiale entre la fonction, disons, des rites, fonction des rites ou bien des cultes, et le contenu éthique du message. Donc, une distinction fondamentale pour le professeur. Voilà, merci. Merci aux intervenants et merci aux traducteurs. Et merci aux gens qui ont posé des questions. Et nous reprendrons cet après-midi à 2h30. Et voilà.